السلام عليكم، كي دايرين؟ واش اخباركم؟ لاباس عليكم؟ كلشي بخير؟ كي دايرين نتوما؟ صحيحه؟ كلشي مزيان؟ اليوم غادي تابعوني على واحد لا فيديو. ها هي تشوفوا فيها، شفتوها دابا نقولها لكم. هي اليوم نهار تاع الغرف اللي جا عندنا حضر في هاد الغديوه، غادي ندير ليه امك ضارباك مغرفه. ياك هكا تقولوا. اليوم هاد الغديوه بغيت ندير فيها هاد المطيشه هادي، مطيشه مغربيه. شتو هاد المطيشه هادي؟ يا ربي يا مولاي كيفاش غادي يجي اليوم. غادي تتابعوني، غادي ندير لكم على شريفه واحد كسكسو دايزو الكلام ما نقول لكمش. دابا تنحلق على هاد الكسكسو بالهضره ديالي، ندير ليه التوزيره. وانتوما عارفين كيفاش. Les fidèles de la Chérifa, aujourd'hui, on va préparer ça. Ça se voit, oui, comme j'ai dit, il y aura aussi des louches. Donc, ça veut dire que c'est un bon couscous. Voilà, le couscous de la Chérifa, comme d'habitude. Voilà. Et je disais en arabe que la personne qui arrive au moment où on mange, on va lui dire ta maman, elle t'a frappé avec une louche. Sur la tête, bien sûr, voilà. C'était ça que j'ai expliqué. Vous allez me suivre et j'espère aussi que la vidéo vous plaira, Inch'Allah. Et j'ai oublié de vous dire, passez de bonnes vacances et profitez du soleil. Et voilà, j'ai expliqué tout. J'ai résumé tout. يلا الدراري يا البنات، غادي تفرجوا في الكسكسو تاع لاله شريفه لينا. غادي نبداو الكسكسو ديالنا، غادي نديرو الزيت البلديه. فوالا نديروها في البرمه وفي القدره كما كنقولوا. القدور اليوم نهار تاع القدور يا لاله. غادي نديرو الملح، سكينجبير، البزار، الملون، الكولورون، هذاك الملون الصفر، شويه ديال كيوليو عامرين بالخرقوم. هذا زعفران. Voilà, on va commencer à mettre dans la marmite de l'huile d'olive, bien sûr. Là, l'huile d'olive, c'est très très bon, un couscous avec l'huile d'olive. Du sel, du gingembre, du poivre, du colorant et puis de safran. Voilà. Je vais couper mes oignons en lamelles. غادي نقطع البصله تاعي هكا نشنفها، نزيدها هاد البصله. Ça c'est les oignons, c'est les nouveaux. Ils sont très très bons pour le couscous. Je vais les couper en lamelles. هاد البصله تاعي غادي نشنفها وغادي نديرها كما العاده كيما كتعرفوا نتوما، كتعرفوا كلشي والبنات كتعرفوا كلشي. غير دابا حنا تنقول لكم شنو غادي ندير الكسكسو ديالي والبنات. وهذه مطيشه انا غادي نخليها كما هكا، غادي نقطعها اون كات هكا ونخليها صاينه. فوالا كوم سا اون كاتر، نقطعها هكا على 4 ونخليها كيما هكا ونرميها في البرمه. يا لاله بغيت كسكسو كيفاش غادي يجي. نقطعها كيما هكا على 4. Je la coupe en 4 et puis je la mets dans ma marmite. Je suis sûre qu'elle sera un couscous إن شاء الله. وشحال هادي ما درت كسكسو معاكم. سي درت واحد كسكسو عروبي شي ضمي درتو. ما نسيتوش والله، ما نسيتوش. ودابا اليوم راني ندير معكم هاد الكسكسو، ما عرفتش نقول ليه كسكسو باريزيان وقيله. J'ai déjà fait un couscous, c'est un couscous, j'ai dit dans mon titre, couscous chidmé marocain, non, chidmé du bled, de la campagne, voilà. Et là, ça sera un couscous parisien, البنات يلا غادي تتابعوني تشوف. Bien sûr il y aura la viande, والبنات ما نقشي من اللحم، يا اللحم ما تشي منه. دابا غادي تتابعوني وتشوف. دابا الزيت ديالي ها هو سخن، غادي ندير فيه البصله. غادي ندير هاد الخامه كلها، زدت عليها السمن الحار.
بشويه. ابخي ندير فيها غادي ندير لهم الدجاج، غادي نديرو يتقلى مع هاد البصله. هذا هو بسم الله. غادي نسد عليه واحد شويه، ماشي نسد الكوكوط، غادي غير نسد الغطا كيما هكا. Voilà, j'ai mis de l'huile d'olive, les oignons et puis tous les piments. Et j'ai mis mon poulet, je vais le laisser mijoter un moment. Je vais mettre le couvercle, je ferme pas à fond, mais je laisse que le couvercle sur la cocotte. Après, je reviens. باش تقلى شويه هو دابا غادي نروي عليه بصح هذا راه الماء طايب نروي مزجن. Après que j'ai laissé mijoter mon poulet, j'ai rajouté de l'eau chaude, toujours autour, pas au milieu. Et là, je vais fermer la cocotte. دابا غادي نسد الجميله. يلا توتالور شويه حطيتيه في هاد الدجاج وغادي نحلو على الكوكوط نشوفو كي دايره باش نورمال الخضره نديروها الطبخ. Là, c'est venu la préparation du couscous. J'ai pris un grand plat, j'ai versé mon couscous et puis je l'ai arrosé avec de l'huile. Comme vous voyez, j'ai pas mis d'eau, aucune goutte. Et je vais le mettre à s'évaporer. هنا كيما عرفتو الكسكسو دهنتو بالزيت مزيان، دخلت ليه هذاك الزيت وخليته ناشف، ما درت فيهش الماء. غادي نديه نحطو فوق من البرمة، فوق من القدرة كيف ما كنقولو، كيما قلت لكم اليوم النهار تاع القدور يا البنات. نديه نحطو يفور المرة الاولى. انتوما كتشوفوا شوفوا الكوزينه كي دايره مقربله قرباله. نهار كسكسو كتكون قرباله في الكوزينه، كتكون زوينه الكوزينه مكدبش عليكم. هنا بعد ما فار الكسكسو او طاب المره الاولى هانتوما كتشوفوا درت ليه الماء. هنا درت ليه الماء صافي. Voilà la première fois que, après que mon couscous s'est évaporé, je l'ai arrosé avec la moitié du bocal d'eau. Voilà. Et je les laisse reposer un petit moment. هاني دابا كنكسكس. دابا شوفوا التكسكيسه كي دايره، شفتوها؟ هي هادي التكسكيسه تاع لاله شريفه. Là, comme vous constatez, j'ai laissé le couscous jusqu'à il a absorbé tout l'eau que j'ai mis. Vous voyez les grains, ils sont séparés chacun de l'autre. Et sans oublier de vous dire, au début, quand j'ai mis les épices, j'ai mis une cuillère du beurre rance. سمن الحار. سمن الحار هو le beurre rance. هنا كيما كتشوفوا خليت كسكسو حتى شرب كلشي داك الماء اللي درت ليه، ويعني وبقات كل حبه بوحدها. عاد حليته مزيان ودرتو في الكسكاس وغادي نديه يتفور. Là, je retourne à ma gamelle. Le poulet, il est cuit. Je vais le retirer et puis je vais le mettre dans un plat. Comme ça, il reste au chaud jusqu'à la finition ou bien jusqu'à la présentation du plat final. هنا نتوما كتشوفوا الدجاج طاب، غادي نحيدو، غادي نديرو في واحد الطبسيل ونحطو في واحد البلاصه باش يبقى سخون حتى البريزونطاسيون ديال هكا القصعه ملي غنسكيها. Et maintenant, c'est venu le tour des légumes. Je vais mettre des carottes, des navets,
les tomates coupées en 4 et puis ça sera les pois chiches. هنا كما كتشوفوا بعد ما حيت الدجاج انا راني كندير الخضره الخيزو واللفت ونزيد عليه ماطيشه اللي يعني رشمتها على 4 ولكن ما قطعتهاش يعني ما قطعتهاش مرصويات كما هكا نتوما كتشوفوا صافي غنخليها كما هكا ونخليها طيب بحال تطيب الخضره تماما. من بعد غادي نزيد ليه غادي نزيد الحمص. هانتوما البنات تابعوا الكسكسو ديالي، تابعوا الفيديو حتى للنهايه. من غادي يطيب خيزو واللفت والحمص غادي نزيد ليهم الكورجيت كما شفتوا بودنجال غنحيد ليه القشره تاعو لان القشره تاعو كترد لي ديك المرقه داك حلا حيدوا ليه القشره انا خديت لها شويه ويا لا غادي نزيد ليه المكور وراه الا ما درتو المكور ما درتو والو والقبيطه تاع القزبور والمعدنوس. Là, je vais rajouter les choux. هنا غادي نزيد شوف لي شو هكا. ابخي غادي يطيب شويه نزيد عليه كورجيت دجاج كاع حمرا. Et dans la troisième partie, je vais rajouter les courgettes, les potirons, les aubergines et puis une botte comme ça de persil. Et on se retrouve dans la finition. Ici, c'est la deuxième évaporation de mon couscous. Et je vais faire une troisième. Chacun fait à son choix. ou bien 2 fois ou bien 3 fois. هذه كانت هي التفويره جوجها. انا غادي نزيد وحده كل واحد واشنو كيدير. كاين اللي كيدير 2 كاين اللي كيدير 3 داكشي على حسب. ايوا نتوما البنات دابا غادي تتابعوني حتى غادي نسكي هاد القصريه هذه هاد القصعه هذه. انا غادي نسكيها تسقيه اش غادي نقول لكم تسقيه شيض 100 وانا قلتها لكم نتوما دابا فهموني اش قلت لكم. ما غادي ندير لا بروتوكول لا والو. انا غادي ندير هاد المرقه كما كتشوفوا كما هكا وغادي نجيب هذاك الفروج بلدي غنحطو في الوسط وندير عليه الخضره تاعو. وفي الفوق غادي نحط هذيك القبطه تاع القزبور والمعدنوس راه كتجي بنينه يا البنات كتكون في القنه الفوق على مزينه تاهم شحال بنينه ما نكذبش عليكم. ومطيشه هذيك اللي درت لها خليتها هكاك والله العظيم الا كتجي غزاله مع كسكسو. Voilà, après que j'ai passé un petit peu du beurre dans mon couscous, je l'ai arrosé avec la sauce et puis j'ai posé mon poulet fermier comme vous avez déjà vu avec moi. Et puis je vais poser mes légumes à droite, à gauche, n'importe comment. Pas de protocole. C'est un joli couscous comme au bled. Voilà. Ça donne envie de le manger, oui. Et voilà les tomates que j'ai pas coupées, j'ai laissé comme ça. Et c'est très très bon. C'est mon petit-fils Salem que vous avez déjà vu avec moi sur une vidéo. هذا الحفيد ديالي كان ديجا شفتو معايا في لا فيديو ديال المقروط. ما نقول لكم جات واحد القصعه كتشهي والله شهيتها لكم. Et voilà le couscous, on l'a préparé et on va le manger. Et je l'ai fait, c'est pour mon petit-fils Salem que vous avez déjà vu dans la vidéo de ma croûte. Bonjour. Et Alain, tu dis salam Abonnez-vous. alaikum. Salam alaikum. Salam alaikum. Ça va? Ça va. Les fidèles de la Shérifa, Les fidèles de la Sharifa, comment vous allez? comment vous allez? Et après, qu'est-ce que tu vas dire? Je vais bien manger et abonnez-vous. Quoi encore? C'est tout. بون هذا هو كسكسو ديالنا. راني صوبتو حيت جا عندي الحفيد ديالي مون بتي فيس. كنتمنى باش يعجبكم كسكسو هذا باريزيان كوم جو فوز دي au début de la vidéo. يلا السلام عليكم. كنتمنى لكم اسبوع زوين وبون ويكاند ولا بروشين فيديو ان شاء الله الرحمن الرحيم.